كۆكتە جەۋلان قىلىۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراققا سانسىزلىغان قەھرىمانلىق داستانلىرى پۈتۈلگەن. كۆكتە چاقناۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراق سانسىزلىغان شېھىتلەرنىڭ قېنى بىلەن سۇغۇرۇلغان. تارىخىمىز، ئېتىقادىمىز، مەدەنىيىتىمىز يۇغۇرۇلغان بۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئالدىنقى ئەسىردە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئىككى قېتىم مەغرۇرانە قەد كۆتۈرگەن. بۇ بايراق 1933-يىلى ۋە 1944-يىلدىكى ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا شاھىت بولغانىدى. بۇ مۇبارەك بايراق ئەينى ۋاقىتتا سابىت داموللام، مۇھەممەد ئەمىن بۇغرا، ئېلىخان تۆرىلەر ھۆرمەت بىلەن قوللىرىغا ئېلىپ سۆيگەن بايراق ئىدى. بۇ بايراق شىر يۈرەك مۇجاھىدلىرىمىز ئىپتىخار بىلەن جەڭلەردە لەپىلدەتكەن شېھىتلىرىمىزغا يوپۇق قىلغان بايراق ئىدى. بۇ بايراق تارىختا قانچىلىغان سەلتەنەتلىك دۆلەتلەر قۇرۇلغان بۇ تەۋەررۈك زېمىنغا كۆز ئالايتقان تاجاۋۇزچىلارغا ئاگاھلاندۇرۇش مەكتۇبى بولغىنىدەك، بۇ زېمىننىڭ ھەقىقىي ئىگىلىرىنىڭ كىملەر ئىكەنلىكىگە دالالەت قىلىپ تۇرىدىغان ھۆججەت بولغانىدى. بۇ بايراق شۇلارغا شاھىت بولغانىدىكى، خىتايلار نەچچە ئەسىرلىك قۇللۇق ئاسارىتىدىن قۇتۇلۇپ، تىزلانغان يېرىدىن ئۆمىلەپ تۇرۇۋاتقان چاغلىرىدا، شەرقىي تۈركىستان خەلقى ئاساسىي قانۇنلىرى بېكىتىلگەن، ئىسلام بىلەن زامانىۋى جەمئىيەتنى بىرلەشتۈرگەن جۇمھۇرىيەت دۆلىتى قۇرۇپ، تارىخىي ئۈلگە ياراتقانىدى. يا باشقىلارغا قۇل بولۇش، يا باشقىلارنى قۇل قىلىشتىن ئىبارەت قۇللۇق ئېڭىنى ھايات پەلسەپىسى قىلغان خىتايلار يېڭى بىر فاشىست دۆلىتى قۇرۇۋاتقىنىدا، ئەجدادلىرىمىز مەدەنىيىتىمىزنىڭ، كۈچ-قۇۋۋىتىمىزنىڭ مەنبەسى بولغان ئىسلامىيەتنى، ئەركىنلىكنىڭ، گۈللىنىشنىڭ بىردىنبىر يولى بولغان ئازادىيەتنى، تىنچلىقنىڭ، ئىنسانىي ھەق-ھوقۇقلارنىڭ كاپالىتى بولغان ئادالەتنى، بىرلىكنىڭ، ھەمكارلىقنىڭ ئاساسى بولغان ئۇخۇۋۋەتنى جۇمھۇرىيىتىمىزنىڭ تۆت تۈۋرۈكى قىلىپ قوپۇرۇپ چىققانىدى. بۇ بايراق شۇنىڭغا شاھىت بولغانىدىكى، شەرقىي تۈركىستان خەلقى غالجىرلىق بىلەن بېسىپ كەلگەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كۈلىنى كۆككە سورۇپ، داد-پەرياد كۆتۈرگۈزگەنىدى. ئۇلارغا «بۇ زېمىننىڭ ئىگىسى بار» دېگەنىدى. ئۇلارنى «بۇلار قانداق خەلقتۇ ئۆلۈمدىن قورقمايدىغان، بەلكى ئۆلۈمنى قورقۇتىدىغان» دېگۈزگەنىدى. بۇ بايراق يەنە دەل دۇنيا تەرتىپى قايتىدىن ئورنىتىلغان دەۋرگە ئۇدۇل كېلىپ، تەنھا، بىقوۋۇل قالغان شەرقىي تۈركىستاننىڭ ئېچىنىشلىق تەقدىرىگە، خىتاي ئىشغالىيەتچىلىرىنىڭ مەينەت تىرناقلىرى بىلەن بۇ پاك زېمىننى ياۋۇزلارچە تىلغاشلىرىغا شاھىت بولغانىدى. يېرىم ئەسىردىن ئارتۇق ۋاقىتتىن بېرى شەرقىي تۈركىستان خەلقى دۆلەتسىز، بايراقسىز قالغان بولسىمۇ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قەلبىگە تىكلەپ، كۆك بايراقنى يۈرەك سوقۇشلىرى بىلەن تەڭ مەۋج ئۇرغۇزۇپ، ئۈمىد بىلەن سۇغۇرۇپ، ياشنىتىپ كەلدى. مۇھاجىرەتتە ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى يەتكۈچە تارتقان شەرقىي تۈركىستانلىقلارمۇ ھەرقايسى دۆلەتلەردە كۆك بايراقنى جەۋلان قىلدۇرۇپ، كوچىلارنى كۆكتە بوياپ، 21-ئەسىردىمۇ ئىشغالىيەت ئاستىدا تۇرۇۋاتقان، ھەتتا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈلۈۋاتقان بىر دۆلەتنىڭ بارلىقىنى، بۇ دۆلەتنى قايتىدىن قۇرۇپ چىقىش مۇجادىلىسىنىڭ بىر كۈنمۇ توختاپ قالمىغانلىقىنى ۋە توختاپ قالمايدىغانلىقىنى پۈتۈن دۇنياغا جاكارلاپ كەلدى. بۇ بايراق كەلگۈسىدە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، خىتاي زوراۋانلىقى ۋە ھىيلە-نەيرەڭلىرى بىلەن ۋەتىنىمىزنى ۋاقىتلىق ئىشغال قىلالىشى، خالىغانچە تالان-تاراج قىلالىشى، يەتكۈچە زۇلۇم قىلالىشى مۇمكىن. ئەمما شەرقىي تۈركىستان خەلقىنى تىز پۈكتۈرۈشكە، باش ئەگدۈرۈشكە مەڭگۈ قادىر بولالمايدۇ. بۇ بايراق يەنە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆز دۆلىتىنى پات يېقىندا يەنە بىر قېتىم قۇرۇپ چىقىدۇ ۋە پۈتۈن دۇنياغا ھەقىقىي ھۆرلۈكنىڭ، زۇلۇمغا باش ئەگمەسلىكنىڭ، ئادالەتلىك جەمئىيەتنىڭ يېڭى بىر ئۈلگىسىنى تىكلەيدۇ. ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق سىلكىنىپ، تولغىنىپ لەپىلدىگىنىچە ئۆز تۇپرىقىدا قايتىدىن تىكلىنىشىنى زارىقىپ كۈتمەكتە. مۇستەقىللىققا تەلپۈنگەن مىليونلىغان يۈرەكلەرمۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى ئۆز ۋەتىنىگە قايتىدىن تىكلەش ئارزۇسىدا تېپىچەكلىمەكتە. ئىنسانىيەت تارىخىنىڭ قانۇنىيىتى، دۇنيا ۋەزىيىتى بولسا بىزگە مۇستەقىللىق شەپىلىرىدىن بېشارەت بەرمەكتە. بۇ بېشارەت پۈتكۈل شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر نىشانغا قاراپ، ئورتاق ھەمكارلىق بىلەن كۈچ چىقىرىشىنى تەقەززا قىلماقتا. بۈگۈن بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىز. بۇندىن تەخمىنەن بىر ئەسىر مۇقەددەم ئەجدادلىرىمىز بۇ مۇبارەك كۈننى تارىخ ئابىدىسىگە ئويۇپ چىققان ئىدى. بىزمۇ پات يېقىندا ئەجدادلىرىمىزنىڭ روھىنى شاد قىلىپ، بۇ كۈننى تارىخ بېتىگە چوقۇم قايتىدىن يېزىپ چىقىمىز ۋە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قۇتلۇقلايمىز. ئىنشائاللا.